شادی میکنی و شادی آوردن. یعنی که نوروز دوران استقلال ما در این چند سال اخیر البته با شرافت این سیاست بسیار فرهنگ دوستانه و احیا کننده نوروز از جانب حکومت و دولت تاجیکستان و خاصه پرزیدنت محترم ما جناب عالی امام علی رحمان تماما یک مرتبه دیگر گرفت، به دلها را یافت، به عالم یافت، در جهان اعتراف گردید از جانب تشکیلات بین المللی یونسکو یافت و در سراسر دنیا دیگه نوروز میگیرن. ببینید در مملکت های همون یخستانن، اونا یخستان زندگی میکنن. ما که در آغوش گل و سبزه و کوه و دریا و رودها و چشمه ساران ایم. اونا در همون یخستان ها یک خوسه میسازن از چوب و چخس و این چیزا، همون آتش میزنن، شادی میکنن که زمستان رفت بهار میاد. ما باشد همیشه با دف و چنگ و تار و با سرود و ترانه و رقص و بازی نوروز استقبال میگیریم. این خوشبختی است، این خوشبختی است. روحی گذشتگان ما از استاد رودکی، پیش از استاد رودکی، همه اینا از این تنتنه های نوروزی تاجیکستان شاد می شود و مردم ما این فرهنگ باستانی را به نسل های آینده به همین واسطه حفظ میکنن و ارمغان میبرن و همچون توفه هدیه میسپارن. سلامت باشید استاد جان. و اینجا مهمانان ما زیاد هستند و خوش است که در این جشن زیبای نوروز هنرمندان هم تشریف می‌آورند به برنامه جشنی ما و اینجا یک سرود پیشنهاد می شود از هنرمند انسمبل دولتی 6 مقامی نزد کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان فضیلت کریمова. در تقویت اندیشه‌های زیبای استاد شیر و شکر می شود. بهترین منظور شماست بیننده عزیز. مرحمت. یاری جانمه دیوانه چشمانی شرر باری تو شد. یاری جانمه چشمم برهت چار کجا میگردی. یاری جانمه دل تشنه گفتاری شکرواری تو شد. یاری جانمه من ماهی دل آرایم، دیوانه و شیدایم، پرناز چو گلهایم، آوازه دنیایم، دل صاف چو دریایم، با مطلب دیدارت بر باغ تو می آیم. در باغ تو صد برگ و سومان بسیاره، یاری جانمه بلبل با بهاری باغ تو دل داره. یاری جانمه من لاله باغ عشق تو میدانی. یاری جانمه مهری دلی پاکی تو با من در کاره. یاری جانمه من ماهی دل آرایم، دیوانه و شیدایم، پرناز چو گلهایم، آوازه دنیایم، دل صاف چو دریایم، با مطلب دیدارت بر باغ تو می آیم. یاری جانمه من نامه سرشاری وفا میمانم. یاری جانمه در نامه من بسد هوس بکشایی. یاری جانمه عاشق بشوی تو هم با من میدانم. یاری جانمه من ماهی دل آرایم،
دیوانه و شیدایم پرناز چو گلهایم آوازه دنیایم دل صاف چو دریایم با مطلب دیدارت بر باغ تو می آیم با مطلب دیدارت بر باغ تو می آیم. تشکر زیاد. بله بینندگان عزیز، برنامه تفریحی و فرهنگی و فراغتی نوروز تاجیکستان این دم لحظه ها در پخش مستقیم تلویزیون تاجیکستان جریان دارد و خوب صحبت خود را ادامه میدهیم با مهمان های برنامه. ما میدونیم که در تاریخ زیاده از 6000 سال پیش اجداد نکونام و تمدن آفری تاجیک به بنیاد یک جشن یا آیین اساس گذاشت که تمام صحیفه آن از اخلاق، از آداب، از رسوم نیک، از شادی و سرور، از باطنی پاک و در مجموع از پندار و گفتار و رفتار نیک عبارت است. چی جنبه ها و ارزش های دیگر وجود دارد بله در نوروز که این گونه پاینده ماند تا زمانی ما آمده رسید؟ از اون قدر جبر و اذیت هایی که اینقدر تهاجم هایی که بالای این جشن صورت گرفت تا که از میان برود اما نرفت. ما را هستی ما را به ویژه تاجیکان را پایدار و استوار نگاه داشت. میخواستم آید به این جوهر پایندگی نوروز اندیشه خود را بیان داشته باشید. در واقع نوروز یکی از بزرگترین و مهمترین جشن‌های ملی ما تاجیکان به حساب می رود. در طول تاریخ نوروز و عنعنه‌های دیگر ملی ما تاجیکان رسالت تاریخی و فرهنگی خود را اجرا کرده در برابر عنصرهای اساسی نگاه داشتن ملت زبان، فرهنگ و علم و معارف توانستند که این ملت را از درازهای تاریخ، از بامداد تاریخ تا امروز معرفی نمایند. و اگر به تاریخ تجلیل نوروز یک نظر نماییم می‌بینیم که در طول تاریخ این گذشتگان ما هنوز از زمان پیشدادیان هر یک شاهی که به صحنه تاریخ می آمد از خود درک میداد با یک هنر خود، با یک استعداد خود و چگونه که اولین سرچشمه‌های تاریخی دلالت میکنند که اولین شاه آریایی ها کیومرث باشد و در برابر با اون علاقه تاریخ را نهاد، بنیاد گذاشت تاریخ را. و وقتی که شاهان دیگر به صحنه تاریخ آمدند با مانند هوشنگ آتش را اختراع کرد که این یک انقلابی در زندگی اجتماعی مردم بود. و وقتی که جمشید، شاه جمشید به صحنه تاریخ آمد علاقه تمام تقویم را بنیاد کرد که این با بنیاد کردن تقویم زندگی مردم را زیب و زینت داد و جشن‌های ملی نیاگان ما را به وجود آورد که این مهمترین و بزرگترین جشن نیاگان ما نوروز است که تمام سرچشمه ها دلالت میکنند که بنیادگذار آن جمشید است. یعنی جمشید با همون فطرت ازلی که نیاگان ما داشتند چی را کشف کرد؟ علاقه برابرشبی شب و روز را، اعتدال بهاری را. و اون زمانی که اگر از جهت تاریخی نظر نماییم شاید بسیار خلقیت های اطراف ما وجود نداشتند در صحنه تاریخ و گذشتگان ما اینقدر زندگی خود را زیب و زینت دادند با این مراسم های ما که امروز در تمام دنیا بی‌نظیرند. و همین بنیاد نهادن نوروز و ارزش هایی که در اطراف این جمع آمدند ببینید در همین شب و روز درک کردن هنوز در زمان های قدیم 6000 سال پیش که در همین شب و روز یعنی 20-21 مارس شب و روز برابر می شود. اینها خصوصیت های بسیار بلند علمی و کسمولوژی داشتند و در برابر این باز شاهان دیگر نیز آمدند که مانند تحمورس خط را با وجود آورد و این هم یک تحولات بزرگ در روزگار مردم به حساب می رفت که این علاقه از جانب عالمان خطشناسان جهانی علاقه اعتراف شده ایستادند. و همین گونه این وقتی که جمشید این جشن را بنیاد گذاشت باز جشن‌های دیگر نیز به مانند تیرگان و مهرگان و یلدا و صدا به وجود آمدند که باز زندگی آریایی ها ما تاجیکان را زیب و زینت دادند و در برابر زندگی ما به تمام روزگار مردمان بیگانه نیز
таъсири фарҳангии худро расонид ва дар тамоми халқиятҳои дигар низ имрӯз мо мешунем ба воситаи шабакаҳои иҷтимоӣ ки наврӯзро моли худашон меҳисобанд, ҳолон ки таърихан моли мо аст. ва дар баробари ин сулолаҳои дигаре ки баъд аз пешдоди он ба сари қудрат омаданд, ниёгони бисёр пурифтихори мо каёниён, ҳахоманишиҳо ҳамин наврӯзи моро бисёр дар сатҳи давлатӣ, яъне ба як расм ҷашни давлатӣ бурда расонданд. ва мо мебинем ки аз ёдгориҳои тахти ҷамшед, нақши рустам, персеполис ки дар шакли ёдгориҳои моддӣ имрӯз омада расидаанд дар деворнигораҳо, аз ҳамаи сатрабҳои ҳахоманишиҳо муҳимтарин ҳадияҳо ва пешкашҳо ба шоҳони ҳахоманишӣ мекарданд. яъне ин аз ҳамун деҳаҳову шаҳрҳову ноҳияҳо оғоз мешуд. соҳибкорони ҳамон давр беҳтарин дастоварди худро пешкаши ҳокими худ мекарданд ва ҳамин гуна аз ноҳия ба вилоят, аз сатраб ба шоҳаншоҳ мерасид. ва аз катиба ва деворнигораҳо мебинем ки як Арманистон дар ҳамин давра 10,000 асб ба шоҳони ҳахоманишӣ пешниҳод мекарданд. сакоиҳо миқдори зиёди чорвоҳои хурду калон пешниҳод мекарданд ва ҳамин гуна ин расм давлатӣ шуд ва дар тамоми фарохнои ҳахоманишиҳо ки зиёда аз 70 халқу миллатҳоро дар бар мегирифт, онҳоро муттаҳид кард ва ҳама ба ин ҷашн ворид шуданд. ва дар замони сосониён ки инҳо низ худашонро ворисони ҳахоманишиҳо мешумориданд, ин ҷашн боз шукӯҳ шаҳомати дигар пайдо кард ва дар тамоми фарохное ки аз замони ҳахоманишиҳо ҷадди худ ҳудуди сарҳадоти онҳо дар замони Хусрави Парвиз зиёдтар шуда буд, ин ҷашнро боз ҳукми давлатӣ ва расмӣ доданд ва бо тамоми шукӯҳу шаҳомати худ ҷашн мегирифтанд. ва имрӯз баъзан гоҳо мебинем ки дар шабакаҳои иҷтимоӣ во мехӯрем ки гӯё ки наврӯз ҷашни шояд гузаштагони мо набошад ё ба он хусусияти диниву мазҳабӣ метиҳанд. дар асл ин гуна нест. яъне ягон сарчашмаҳои таърихӣ наомада аст ки тамоми арзишҳои исломие ки баъдтар дар асрҳои миёна вориди фарҳанги мо шуданд, инро рад карда бошанд. албатта ин сирф хусусияти табиӣ ва миллӣ дорад. ба ягон дину мазҳаб ҳатто зардуштия низ ба ин ягон хел либоси динӣ мазҳабӣ пӯшонда натавонист ва балки ба воситаи зардуштия ба воситаи наврӯз худро муаррифӣ кард. ба ҳамин хотир мебинем ки халифаҳои аббосӣ низ барои дар сатҳи баланд гузарондани наврӯз кӯшишҳо кардаанд. ҳатто мӯътазиди аббосӣ дар вақти таҷдиди наврӯз ки дар маркази хилофат набуд, бо гирифториҳои дигар лашкаркашиҳо банд буд, дар чорабинии наврӯзӣ иштирок карда натавонист ва вақте ки ба хилофат расид, аллакай тирамоҳ буд ва эълон кард ки барои ӯ наврӯзи дигар бисозанд, барои дӯстдорӣ ин ҷашни ниёгони мо. ва то имрӯз дар Ироқи имрӯза як наврӯзи дигар низ дар баробари ин наврӯзи мо ҷашн гирифта мешавад ба хотири дӯстдорӣ ва муҳаббати ин наврӯз ки ӯро наврӯзи мӯътазидӣ меноманд. ин таъсирпазирӣ аз ҳамин наврӯзи мо аст. албатта яъне ки орзу карданд ки боз як бор дигар ин наврӯзро иштирок кунанд. ва дар баробари ин боз сиккаҳои зиёде зарб мезаданд. 5 миллион сиккаҳои расми идона ва дар ҳамин рӯз то барои танҳо барои форсзабонҳо тақдим мекарданд ки ин ид махсуси шумост. ба ҳамин хотир дар замони сомониён дар баробари ба сари қудрат омадани сулолаҳои миллии маҳалли мо тоҳирёну сафориёну сомониён, ин ҷашн боз шукӯҳ шоҳоматаш дигар шуд ва бисёр либоси миллии зебо касб кард. ва ҳамин гуна ҳар сулолаҳои туркию муғулие ки баъд аз сомониён дар минтақаҳои мо ҳукмрон шуданд, инҳо низ аз ин наврӯзи мо бисёр пайравӣ зиёд карданд. ҳатто муғулҳо ки ба анъанаҳои варзишии наврӯзӣ шинос шуданд, инро бисёр албатта чавгонбозӣ, гӯштингирӣ, асптозӣ инҳоро бисёр хуб пазируфтанд ва барои гузарондани наврӯз маблағҳои зиёд сарф мекарданд ки инам дар сарчашмаҳои таърихи инъикос шудааст. ва ҳамин гуна дар ёддоштҳои қаҳрамони Тоҷикистон Алома Садриддин Айнӣ омадааст ки Амир Музаффар ҳар вақте ки ҷашни наврӯзӣ меорост, баъд аз оне ки дар марказ таҷлил карда мешуд, як сайри наврӯзӣ ташкил мекард ва мардуми Бухороро аз дохил ба сайри наврӯзӣ ба ёлу теппаҳо мебурд ки баъзан ин
سیر نوروزی امیر مظفر تا 70 روز دوام کرد. ببینید که در تاریخ این نوروزی ما چقدر رسالت بزرگ داشت اجرا کرد. بله، یعنی در برابر این با عنعنه‌های خود را بنیاد کرد. و امروز ما می‌بینیم که بعد به دست آمدن اسکولات دولتی یک چون که مورخان میگن پیش برنده تاریخ این خلق است، ولی ایجادکار آن در سرگه آن پیشوایان آن قرار دارند. یعنی امروز پیشوای معظم ملت توانست که با همون خرد ازلی گذشتگان خود با تکیه با از فرهنگ ملی ما یک تبادلات بزرگ هم در تاریخ نگاری و هم در احیای فرهنگ و جشن‌های سنتی ما با بار آورد که 30 سپتامبر سال 2009 نوروز را با فهرستی مؤسسه‌های بزرگ جهانی یعنی یونسکو پیشنهاد کردند و هنوز در کوتاه‌ترین فرصت 19 فوریه سال 2010 نه تنها یونسکو پذیرفت بلکه سازمان ملل متحد این جشن را همچون جشن بین‌المللی نوروز اعتراف کرد. چون که در روزگار تمام سیاره این جشن تأثیر فرهنگی خود را رسانده است. تشکر زیاد. استاد اینجا یک نکته بسیار مهم رو درج کردن، گفتند که مردم ما در درازای تاریخ با همین گونه جشن و عنعنه‌های زیبا زندگی خود را زینت می‌دادند. بسیار نکته مهم است و این زینت دادن ها امروز هم در همه شهر و ناحیه‌های مملکت ما ادامه دارد، چون این جشن بین المللی هست. این جشن هم ملی است هم بین المللی هست. و حالا ما امکان داریم که از شهر اسفره گزارش همکارمون ابوبکر شریفی را تماشا کنیم. مرحمت. ما عین زمان در شهر اسفره قرار داریم. مکان نوروزگاه قبای ادانه دارد. در چهره مردم خورسندی هویدا است و این از آن شهادت می‌دهد که مردم سربلند شهر اسفره می‌خواهند جشن نوروز متنتن را با شکوه شهامت خاصه تجلیل نمایند. چوربینی تنتنوی ثابت کرد که مردم شهر اسفره نیز در برابر دیگر منطقه‌های تاجیکستان رسم و آیین‌های باستانی را گرامی می‌دارند. پیغام عجم ریزد نوروز مبارک باد، خورشید حمل خیزد نوروز مبارک باد، خوش آمده فروردین جان بخش زمین را بین، دی خیزد و بگریزد نوروز مبارک باد. در تاجیکستان صاحب استقلال نوروز با جشن و سرور عمومی ملی تبدیل یافته سال از سال شکوه جلال بیشتر میگیرد. با فرا رسیدن این جشن زیبای طبیعت هر خاندان کشور پر از شادی و فرح میگردد و مرد دهقان به زمین دانه امید میپوشد. ملت تاجیک جشن نوروز را در طول 100 سالها به مانند زبان مادری حفظ نموده در زمان نوین آن را جزئی ترکیبی هویت ملی و مایه سربلندی معنوی خود میداند. نوروز جشن خیلی هم قدیمه می باشد. وقتی که جمشید شاه هخامنشیان ها بود در یک سیر و گشت یک چیز قیمتی خود را از دست می دهد و به همراهانش سپارش می دهد که نگین جمشید باید یافت شود و همراهانش نگین جمشید را دریافت می کنند و جمشید از دریافت کردن نگین خود خرسندی می کند و آن روز را روز نوروز و آینده تمام سالها را سال نوروز اعلام می کند و از این سالها سالهای بسیار گذشتند، لیکن ما مردم آریان نژاد آمد نوروز را با یک خوشنودی پیشواز می گیریم و آن را با ماندن سوملک، با تازه کردن خانه ها، با کار دهقان آغاز میکنیم. هنر چشمه زاینده و دولت پاینده است. من یک هنرمند شهر اسفره هستم. با هنر بالای خودم برای خلق و ملت وطنم خدمت میکنم. این هنر را ما از پدر آموختم. پدرم از باباها آموختگی ما به 7 پیشته حساب که این هنر آموختگی این گوهره ما بسیارتر از درختی بید و بعضیش با درختای زردآلو، چهارمغز، کره میشد میکنیم. برای خلق برای بچه فایده ناک است. این سروتناشه که و زنها ما میدوزن برای دخترها و گلدوزی میکنن، برای
چکندوزی میکنن برای بها شروع کردن پسرها به هر خیل با بها شاید نمودای بسیار تشد تناش پر کرد خوز دوره کرد شروع کرد میکنن یورغاش شروع میجومد برای که ناز خورا بود و ناز جومد یورغاش بکنم برای که این شهر به این شهر برای گرفته رفتن گاهایی که مایده که تخم شدگی میسازیم و بیاملا تخکر گیتم بروان برای که همون قبول میزاج خیلی خواهان طلب کنن برای همون گاهایی که وعدگی هاشون و هاشون به یارشه کل ساخته داده میتونیم با شرافت استقلالیت دولتی جشن نوروز در کشورمان تراوت خاصه گرفته آن سال از سال در سطح دولتی با شکوه و شهامت خاصه تجلیل می‌گردد. ما در دوران استقلالیت که در نزد تاریخ نه آنقدر فاصله زیاد میباشد در همه عرصه‌های اقتصادیات و اجتماعیات به دستاوردهای نظررس نائل شدیم. با جناب عالی بسیار هزارها بار رحمت میگم که آیا همین هنرهای مردمی باز برای رواج یافتن بسیار کارها کردند. همه آنالوگ آزاد کردند. این یک ما باید شکرانه کرده همین کار رو پیش بریم نمایشیم کارو در بین دیگه ملت ها که ملت تاجیک سربلند بودنش نشان دادن ما تاجیک اصلا تاجدار است. برای همین باید ما چون این کارها رو اجرا کنیم که همه دیگه ملت ها از ما هوس کنن که ما هم همین خیلی شویم. ایدی که در پیش داده ایدی نوروز ایدی بهار زنده شوی اکن همه موجودات روی زمین نهال ها من درخت ها همه زنده میشن ها طبیعت بیدار شدی وقت من به همه آرزو دارم که همه وقت خانه شما مثل نوروز همه وقت همتان خرسند و سعادتمند باشید. دولت تاجیکستان پاینده باشد. جناب عالی همیشه عمرشان دراز باشد. نوروز زنده ترین جشن در روی زمین بوده واقعا هم آمدن سال نو را به کوره آن و سبزش جدید جهان بشارتگر است. مردم شریف اصفهان نوروز را با همه عنعنه‌های قدیمی خود جشن می‌گیرند و با خوشنودی به کار آماده می‌شوند. خیلی که میگویند نوروز عروسی سال است و با برابر آمدن نوروز جایها شلدراس میزنند. دخترها با کرته اطلس ببر کرده به کوهسار برای چیندن بایچه‌چنگ میبرایند. کودکان باشند با بازی های قدیمی خود به مانند هپیج بازی، لنک بازی، هل و هوپه دوران شادی بچگانه میکنند و ما زنان اصفهان مرز امروز از آن خوشنودم هستیم که ما زنهای آزاد هستیم. ما در دولت زندگانی میکنیم که دولت ما صاحب صلح و ثبات می باشد. تمامی دشت دارد بوی نوروز، چیزی با گشت و رعنا روی نوروز. گل و بلبل غزل خان و طبیعت همین نوشد فرح از جوی نوروز. بیا نوروز آمد شاد باشیم، رها از غصه و فریاد باشیم. در این دنیای تنگی بی مروت برای همدیگر آزاد باشیم. بهار آمد صدای بلبل آمد، نسیمی فارم و بوی گل آمد. لباسی سبز را صحرا ببر کرد، کلاهی سبسفید آلو به سر کرد. این جشن هر سال یک مرتبه چون بیداری و احیای طبیعت فرا رسیده با هر رویه غایوی و فرهنگی که در طول تاریخ روبرو شده است سازگار آمده است و باز هم زیباتر و غنیتر گشته است. سبز از خواب نمیدن دارد، یار چون بلبل شوریده بگو، یار چون بلبل شوریده بگو. رازی نوروزی گفتن دارد، رازی نوروزی گفتن دارد.
مهر است اگر دوری سخن گفتنی ما، عشق است به زندگی وطن گفتنی ما. گفتی که زی یک گل تو مجو پیک بهار، 100 پیک بهار است به بیش گفتنی ما. واقعا هم چون نوروز که هست شادی و سرور در دلی همه ما جا هست و ما تماشابینان ما رو تماشا دارند در این روزی زیبا و شادی و نشاط خود را، تمنیات خود را طریق تلفن های در استودیو بوده ارسال می‌دارند و چند تمنیات رو اینجا پیشکش میکنند. بله بینندگان عزیز، یادآور میشیم که در استودیوی ما همین دم لحظه ها تلفن ها قرار دارند که 2 21 60 41 2 27 20 52 939 63 96 99 هست و همین دم لحظه ها میتوانید شما با همکاران ما در تماس شده عرض و تمنیات های خودش رو منظور نمایید و این حال چندی از تمنیات ها و تبریکات ساکنان که به عنوان برنامه ما ارسال شده است منظور شما میگردونیم. محوش از نویه تاجیک‌آباد، پدر و مادرم هوریستان و خیریدین و خسرو خوشتامانانم عالم و تاجی نیسا را بخشیده به جشن نوروز همایون قدم تبریک میگویم. اینجا باز از نوحیه بلجوان اسدالله رجبعلی آموزگار میگوید که نوروزتان مبارک باد. نوروز سال 2025 به تمام مردم سرفراز تاجیک و تمام ساکنان عالم مبارک شود. ساکن دیگر من میخواهم ساکن نوحیه مومن آباد میخواسته است پسرچه عزیزش طالب جان علیم خانزاده را به روز زادروزش که فردا به روز نوروز بین المللی راست می آید تبریک و تهنیت و شادباش گوید و ما نیز از این منبر برای ایشان سری بلند، خاطر جمع، سعادت و رزق فراوان و همین گونه شکوفایی و زیبایی مثل نوروز گوهرریز تمنا داریم. اینجا یک ساکن دیگر با عنوان ما نامه فرستاده است که تشکر به گروه ایجادی تلویزیون تاجیکستان که یک ماه اخیر برنامه های جشنیشان را به طرز مستقیم منظور ما بینندگان میگردونند که پر از فرح و شادمانی و افادهگری همون شکوه و شهامت جشنهای ملی ما میباشند. ما خورشید نوحیه تیمور ملک بوده است این نفر. خورشید جان ایثار تشکر برای یک صمیمیت، برای آنه که زحمت‌های ما را قدر کرده چنین سخنی نیک را به عنوان برنامه ما ارسال کردید و ما نیز هیئت ایجادی و تمام کارمندان تلویزیون تاجیکستان خدمتگزار برای مردم عزیز کشور هستیم تا توانسته باشیم همین گونه یک جشن‌هایی که در تار و پود و سرشت مردم ما زیبایی می آفرد، نکهت و خوشبختی می آفرد با شکل بسیار هم تفریحی و زیبا منظور شما گردونده باشیم. و اینجا مهمانان حضور دارند. بله، هم صحبت نوبتی ما خوب تاجدین غلاموف ابراهیم غلاموف دکتر علم های تاریخ، استاد دانشگاه ملی تاجیکستان هستند. استاد اکنون ببینید که نوروز امروز مقام جهانی پیدا کرد و در سال 2010 چطوری که استاد کردند نوروز با تلاش با زحمت های بسیار هم خسته‌ناپذیر پیشروی معظم ملت و حوزه تمدن نوروز البته مقام بین المللی گرفت و همین شب و روزها زیاده از 300 میلیون اهالی کره زمین استقبال از جشن نوروز، از جشن اجدادی ما میکنند. همین گونه یک به شکل زیبا احیا گشتن، تنه کردن نوروز در حوزه تمدن نوروز بخاصه در تاجیکستان صاحب استقلال را برای بیننده شرح میدادید. سلامت باشه. باعث افتخار است در اینجا اشاره کردم که نوروز با همون شکوه و شهامت زیبا با یک تنتنه وسیله دنیاگین جهانگیرش از قعر عصرها تا به جامعه ما آمده رسید. البته که این یک پیک شادی در فرهنگ ملی و فرهنگ دولتداری ملی ما تاجیکان است که با به دست آوردن استقلالیت و به دست آوردن بهترین نعمت استقلال که این وحدت از صلح است که با
заҳматҳои шабонарӯзии пешвои муаззами миллат ба даст омад ва дар фарҳанги миллии давлатдорӣ мо боз пайки шодӣ фарогир шуд ки ин анъанае буд, ин як ҷашне ҳаст, як бедорие ки дар рӯҳу ҷисми инсон ва тамоми мавҷудоти зинда яъне пайдо мешаваду бо эҳсосоти гарми худаш табиатро бедор мекунад, вуҷуди инсонро бедор мекунад. ин албатта ки дар фарҳанги миллии мо як пайки шодӣ аст ва бо ба даст овардани истиқлолият ва ба даст овардани сулҳу ваҳдати миллӣ, яъне ки ба миён омадани ҳифзи арзишҳои миллӣ дар меҳвари давлатдории мо такон бахшид, ки бо ибтикори пешвои муаззами миллат, бо як сиёсати хиратмандонаи пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон, яъне 2010 ҷашни наврӯз мақоми байналмилалӣ гирифт, ки имрӯз дар ҳавзаи наврӯз ва тамоми кишварҳое ки дар он ҷо мардуми форсзабон, мардуми тоҷик ҳаст, яъне дар он сарзамин наврӯз ҷашн гирифта мешавад. ин хусусият аз он шаҳодат медиҳад ки наврӯз дар хонаи худ, дар қалби қаблии худ боз аз нав эҳьё шуд ва ҳамон шукӯҳу шаҳомати ҷаҳонгире ки дошт бо хусусиятҳои хоси худаш, ки сирф табиӣ ва сирф миллӣ дар фарҳанги миллии давлатдории тоҷикон аст, яъне ки фарогир шуда имрӯз боз бо як чеҳраи нав, бо як фазои нави идона фарогири ин фарҳанги миллӣ аст, ки ва дар тамоми дар ҳавзаи наврӯз боиси хушҳолӣ ва дар тамоми дунё бо ҳамун забониноби тоҷикӣ наврӯз муборак ки ишора мешавад ва мардум аз ин тантана, аз ин неъмат хурсандӣ мекунанд ва ба ҳам омада сари хони наврӯзӣ аз рафтор, аз кирдор, аз одоб, аз ахлоқ ва аз ҳамун анъанаи сари хон нишастани тоҷиконаи худ ҳарф мезанад, ки ин яке аз хусусиятҳои хоси наврӯз ин сулҳофарӣ аст, ваҳдатофарӣ аст, ки дар ин рӯз аз худи оила, аз тамоми миллат яъне ба ҳам меояд, шодӣ мекунад, яъне дар худ як қабои нави идона ба бар карда бо шукӯҳу сурури миллӣ яъне тантана мекунад, ки ин аз оғози соли нави аҷдодии мо шаҳодат медиҳад. яъне дар арсаи байналмилалӣ имрӯз бо ҳамин хусусиятҳои хоси сулҳофариаш, яъне ки наврӯз ба тамоми мардум як неъмате офарида шуд, ки албатта ин бо ибтикори пешвои муаззами миллат аст. яъне имрӯз тоҷикон зери сиёсати хиратмандонаи пешвои муаззами миллат пешоҳанги аслии пешбарандаи наврӯзи ҷаҳонӣ ҳастанд ва имрӯз тоҷикистон хонаи умеди тамоми тоҷикон ва макони баргузории наврӯзи байналмилалӣ дониста мешавад. ин василаи ифтихор ва албатта як неъмате ҳаст барои мо шумо тоҷикон, ки ин дар тамоми дунё аз номи тоҷикон наврӯз муборак садо медиҳад. ташаккури зиёд. ва воқеан ҳам инҷо гуфтед ки наврӯз дар хонаи худ эҳьё шуд, яъне ки дар тоҷикистони азиз, дар тоҷикистони соҳиби истиқлол ва бо ташаббуси фарзанди фарзонаи ҳамин миллат, пешвои муаззами миллат. ва тамошобинони азиз, барномаи ҷашни мо идома дорад. мо ташаккур мегӯем ба устодон барои суҳбати бисёр ҳам самимӣ ва инҷо аз коргардон хоҳиш мекунем ки як суруди дилнишине пешкаш карда бошанд ва баъдан мо бармегардем. میزند خورشید با لیوای نوروزی، شعله میزند خورشید با لیوای نوروزی، گلشنی وطن شاداب از صفای نوروزی، گلشنی وطن شاداب از صفای نوروزی. یک دلانه میخوانند با نوای نوروزی، یک دلانه میخوانند با نوای نوروزی، پیشوای ملت را، پیشوای نوروزی، پیشوای ملت را، پیشوای نوروزی.
تازه بنیاده راههای آباده ملک تازه بنیاده مردمانی دل شاده در هوای نوروزی یک دلانه میخونند با نوای نوروزی یک دلانه میخونند با نوای نوروزی پیشوای ملت را پیشوای نوروزی پیشوای ملت را پیشوای نوروزی پیشوای نوروزی پیشوای نوروزی کشوری هنرمندان مسکنی زفرمندان کشوری هنرمندان مسکنی زفرمندان گلفشان و دلبندان با جلوی نوروزی گلفشان و دلبندان با جلوی نوروزی صادقانه میخوانند با نوای نوروزی صادقانه میخوانند با نوای نوروزی پیشوای ملت را پیشوای نوروزی پیشوای ملت را پیشوای نوروزی پیشوای نوروزی پیشوای نوروزی مقدمت گلستان است فیض باغ و بوستان است مقدمت گلستان است فیض باغ و بوستان است زیب تاجیکستان است راهنمای نوروزی راهنمای نوروزی تاجیکان میخوانند با نوای نوروزی تاجیکان میخوانند با نوای نوروزی پیشوای ملت را پیشوای نوروزی پیشوای ملت را پیشوای نوروزی پیشوای نوروزی پیشوای نوروزی پیشوای نوروزی راهنمای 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 نوروزی наврӯз ҷашни сирф табиӣ рамзи бедории табиат пайванди ногусастаниву ҷовидонаи инсон бо табиат ва пайки шодиву сурури хурду бузурги мардум мебошад. наврӯз сароғоз дар тоҷикистон ва баъдан бо ташаббуси асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар ҷаҳон фару шукӯҳи ҷовидонӣ пайдо намуд. наврӯз ки дар ҷумҳурии тоҷикистон бо шарофати истиқлолияти давлатӣ бо тамоми ғановату рангорангӣ эҳё гардид, ҳоло бо рамзи миллию давлатии мо тоҷикон рамзи худшиносиву ифтихори миллӣ, ҳамдилии мардум ва пайванди наслҳо табдил ёфтааст. наврӯз дар воқеъ яке аз кӯҳантарин ҷашнҳои мардумӣ буда таърихи беш аз 6000 сола дорад. یکی
از جنبه‌های اساسی فلسفه نوروز به صفت جشن ماهیتاً عمومی و مردمی در برابری میان آدمان ظاهر می‌گردد. یعنی نوروز را خرد و بزرگ آزادانه جشن می‌گیرند و برابر خرسندی می‌کنند. نوروزی عالم به شرافت به سعادت اهدا شو ای بنی آدم زی محبت احیا شو. نوروزی عالم به شرافت به سعادت اهدا شو ای بنی آدم. نوروز با همه حسن طبیعی و زمینیش نمونه یک فرهنگ و تمدن عالی به حساب رفته. از دوره‌های دیرین با محبت و صمیمیت، همدیگر فهمی و وحدت بین انسان‌ها زمینه مساعد فراهم آورده است. هر روزتان نوروز باد، نوروزتان فیروز باد. با جهانی شدن جشن نوروز، رسالت و نقش آن در سمت گسترش همکاری و تبادل فرهنگ‌ها، حسن تفاهم بین ملت‌ها و تحکیم صلح و ثبات در میان خلق‌های عالم باز هم تقویت پیدا نمود. наврӯз ҳамчун оғози ҳамаи шукуфтанҳо, эҳёи дигарбораи замину замон бо таърихи бостонӣ ва фарҳангу адабиёти оламшумули миллати тоҷик пайванди ногусастанӣ дорад. جشن نوروز و استقلال و آزادی، این دو مفهوم برای هر یک ما عزیز و مقدس در تاریخ نوین تاجیکان با هم پیوندی عمیق دارند، زیرا نوروز همچون شناسنامه تاریخ و فرهنگ ملی مردم کهن‌بنیاد و تمدنساز تاجیکان را به جهانیان معرفی نمود. наврӯз ба як омили муҳимтарини паҳншавии фарҳангу тамаддуни кӯҳанбунёди халқи тоҷик дар олам гаштааст. наврӯз рамзи эҳёи табиат ва оғози зиндагии тоза аст. افکار و اندیشه و جهانبینی و جهانشناسی نوروز و دیگر سلسله جشن‌های آریایی از قبیل سده، تیرگان و مهرگان با گذشت عصرها به جزء خودشناسی مهم ملی تاجیکان تبدیل یافتند. نوروز روز پدید آمدن روشنی، غلبه نیکی بر بدی، از قلب‌ها بیرون کردن کینه و عداوت و بخشیدن همدیگر، روز خرسندی و خوشبختی، پایان سردی‌ها و آغاز فراوانی هاست. ای سبزه پاینداز شو، نوروز میماند قدم. ای دیده و دل باز شو، نوروز میماند قدم. قدوم نوروز نازنین برای هر یک شما فرخنده و همایون باشد و مهمانان هم به برنامه ما اینجا حضور میارند، تشریف میارند تا تمنیات نیک خود را در وصف این جشن جهانی اینجا تقدیم کرده باشند. بله، مهمان‌های نوبتی برنامه ما هستند شهریه احتمزاد، شاعره خوشنامی ما، خوش سخنی ما، فیروزه رحمت، نامزد علم‌های فیزیک و ماتماتیکا و نصرالله عبیدالله، دکتر علم‌های تاریخ، پروفسور. بازم
با آمدنتون به برنامه جشن ما صفا آوردید و معلمه میخواستیم که همین زیباگی ها نکهت بهار و نوروز پیش از همه چی را میارد؟ الهام و ایجاد و شور و شوق شاعران را و از درازای تاریخ از تاریخ ادبیات و تاریخ ما اگر نظر کنیم تا به زمان صاحب استقلالی زیاده شاعران ما و نویسندگان ما در وصف زیبایی ها، در وصف این قدر شکوفایی های فصل بهار و نوروز اجدادی سخنها گفتند، شعرها نوشتند و در زمان صاحب استقلالی هم البته شاعران خوشنام و خوش سخن و زیبا گفتاری داریم که این جشن را با تمام زیباگی هایش وصف و ستایش کردند و میخواهیم در این زمینه اندیشه های شما را، یعنی در زمان صاحب استقلالی ایجادیات نویسنده های ما، شاعران ما در زمینه تصویر جشن نوروز اجدادی چگونه بوده است و چگونه می باشد؟ بله، بهار آمد درودم را پذیرید، نوای هر سرودم را پذیرید، پرستوها مبادا دیر آیند، پیام سبز و زودم را پذیرید. واقعا من گمان میکنم که نوروز نونگاه و نونگار و نوجوان اولا به دل شاعر تق تق میزند، به نزد شاعر می آید. من صدای آمدن بهار رو خیلی بر وقت میشنوم. من شعری هم داشتم، من صدای آمدن بهار رو میشنوم. برای ایجادکار، برای هر کسی کاری هنری میکند، شعر می نویسد، تابلو می نوازد، عکس میگیرد، رسم میکشد، نوروز یک تحریک به جانش میآورد و یک تحرک برمیانگیزد که حتما که شاعر سری کار میآید. من چون از استاد بهترین ما، استاد ارشاد بخش ما، پیر شاعران فارس تاجیک رودکی را میکشاید، همون قصیده بهاریه دارد. بعدا از رودکی میآید همسان رودکی، کیسایی مروزی، انصوری، منوچهر دامغانی، فروخی سیستانی و نظامی گنجوی. ما اگر رو خط کنیم خیلی زیاد هستند. همه شعر نخستینشان، حتی فردوسی بزرگ در شاهنامه از نوروز میگوید، نوروز را وصف میکند. حتی من در یک جا خواندم از نظامی گنجوی میگوید که در را باز کنید گل می آید، یعنی به گل هم در روز نوروز شخصیت می بخشد. یعنی گل برای شاعر، حتی گلی که یک هفته زندگی میکند، او شخصیت است. یعنی نوروز همینقدر معجزه دارد که به گل جان می بخشد و شاید می تواند او را گوید که در را باز کنید گل می آید، در باغ باز کنید تا گل بیاید. و گفتید که استقلال، بله، نوروز در اون وقتی که صاحب اختیارم نبودیم، صاحب استقلالم نبودیم، جشن گرفته می شد. اما با این طرزی که امروز است حتما که نه. استقلال بزرگ ما، استقلالی که برای ما یک شرف است، یک شأن است و جامعه نو پوشان نوروز را. نوروز را قبای زیباتر، بهتر. نوروز بود با یک کرته دیگر بود، با یک کرته خیلی عامیانه. اما چون استقلال آمد، نوروز رنگ دیگر گرفت، زیبایی دیگر گرفت. نوروز واقعا نوروز شد. من یک دو بیتی دارم، گفته بودم که بهار آمد چمنها لاله پوشند، سری هر شاخه مرغان در خروشند، لب جو می تپد چون نبض عاشق، چرا دلهای ما گنگ و خاموشند. و بعد با خودم سوال دادم که چرا ما این حرف گفتم، چرا ما این دو بیتی را گفتم. در نوروز همه باید پرجوش و خروش باشیم. و رفتم دنبال فالنامه حافظ، دنبال فالنامه حافظ رفتم و حافظ بزرگی قرآن را در 14 روایت از بر میدانست. خوش آدم باری دیگر باور کردم که واقعا نوروز معجزه است.
مثل دم عیسی مسیحی که دنیا را زنده میکند از نو. و من اون را کشادم بود که برخی که کشادم زیکوی یار می آید نسیمی باد نوروزی، از این باد در مدد خواهی چراغ دل برافروزی، چو گل گر خورده داری خدا را صرف اشرت کن که قارون بخشش همین کردم که قارون را غلط ها داد سودای زراندوزی. گفتم واه عجب که حافظ بزرگ در همون عصری که خیلی عصری پر از درد و غوسه و عصری خیلی مشکل بود، حافظ در همون جا گفت است که شما شادی کنید در روز نوروز، گنگ نباشید، خاموش نباشید. یعنی نوروز بار دیگر میگویم که یک معجزه است، یک معجزه است که در دل زمینی که خواب است اون بیدار میکند، احیا میکند. مگر این معجزه نیست؟ ما عیسی مسیح میگوییم که معجزه کرد، کسی را زنده کرد. اما نوروز تمام طبیعت، مور و مورچه همه زنده میکند و این هست معجزه نوروزی مردم تاجیک. واقعا هم چون اینجا شما از شعر، از سخن گفتید، از حضرت حافظ سخن کردید و من میخوام که کمی شما درباره ایجادات خلق اینجا سخن کرده باشید، از فولکلور ما، از اینکه نوروز رو چقدر مردم ما ستایش کردند و همیشه در نیاز خود را، اندیشه های خود را در شعرهایی که برای نوروز میگفتند ifade میکردند. مثلا نوروز به نوبهار کی میبینم، چقدر زیبا و یا اینقدر دیگر دوبیتی ها و رباعی هایی هست که مردم ما سراییدند. البته شما از اینها هم الهام گرفتید؟ بله میدونید اصلا که نوروز من باز به روزگار خیلی زیبای نورسی و نوجوانی هم سوی دهات میروم، لحظه سوی روستای پدر میروم. خیلی عجیب بود و زمستان در کوهستان خیلی طولانی است و مردم حتما که دعا میکردن که نوروز به نوبهار کی میبینم، گلها را به شش قطار کی میبینم، گلها را به شش قطار در فصل بهار، دنیا را به یک قرار کی میبینم. یعنی آرزوی مردم همین یک لحظه زندگی زیبا، یک لحظه قرار داشتن، یک لحظه امیدی زندگی کردن. و ما وقتی که در روستا بودیم اونجا خیلی عجیب بود، خیلی عجیب بود. نوروز دوره شوروی بود و نمی گفتن که نوروز، هرچند که عمه من نوروز ماه نام داشت و می گفتن که سرجفتی، امروز عید سرجفتی است. من حیران می شدم که چرا سرجفتی؟ یعنی جفت براران بود و انا همین جفت براران. و عجیبش از همه بود که در همین روز مردم در یک جا جمع می اومدن، یک خانه خیلی کلان که مردم همه می غنجن، مردم دهه، و یگون خوراکی مثلا از گوشت آماده شده نبود در بالای دسترخوان و می گفتن که ذبح چاروا ممکن نیست در نوروز. من در یادم هست که مثلا من نمیدیدم مثال از انواعی که از گوشت باشد، همه شیر جوش بود، شیر برنج بود، شیر بد بود، همه شیر بود و از دانگی ها بود و از دانگی ها بود. اینا همه حکمت دارد. من وقتی که نوروزنامه حکیم ناصر خسرو خواندم درباره نوروز گپ میزنند، همون بار اول بعد که شاه جمشید اعلان میکند که نوروز است، در 7 ظرف همه از غلدانه میکورند. اینو همه حکمت دارند و ببینید ما 7 سین داریم، چرا رقم دیگر نه؟ یعنی رقمی که ما 7 غلدانه که کاریدن و برای که دهقان بیند که کدامش بهتر سبز میشود. انا همین چیزها در کوهستان هم، در نوروزهای کوهستان، در نوروزهای تمام مردم تاجیک هم دانه میکارن. یعنی که من وقتی که همین جانانه بهار شده است و کی میایی، وقتی گلی خار شده است و کی میایی، همین رباعی های ماما بزرگای ما، مادر بزرگای ما میخوندن و من هر چی که میگویم، هر چی که مینویسم امروز تاثیری همون نوروزی همون جا هست. و همون شعری که سرودی که ملکه هم میخواند در تنم کرته چیت قلمی، این هم بازیافت دهه است. من صنف 10 بودم گفته بودم
تو گفته بودم در تنم کرته چیتی قلمی، یعنی از سحر نوروز، از زیبایی نوروز من دختری نوجوان همین شعر گفته بودم، ندانسته بودم که این من نمیشناسد، همین قدر شعرهای خوب دارم من نمیشناسم با اون شعرها. اما همین کرته نوروز چیتی قلمی که از روزگاری مجده از نوروز است، برای من یک معرف نامه، یک زندگی نامه شد. بله بله. خب با چی دستاویز اومدید؟ البته دستاویز شما شعر است. اکنون راستش گویم شعر یک سیرم اسرار گویم که زود فراموش میکنیم. در یادم میاد که نوبهار آمده با نکهت جان دف بزنیم، گرد آتشکده پیر مغان دف بزنیم، اندر این دور گلفشانی و گلگردانی همراه انجمن بلبلکان دف بزنیم، ساغر نوش کنیم از غزل مولانا، سرخوش از شعر و غزلهای روان دف بزنیم. خانم الیاس شکفت از نفسی نوروزم، بوی پودینه رسد از سر خان دف بزنیم، بر خیابان پر از خنده گلها برویم، سبز در سبز همه پیر و جوان دف بزنیم. تشکر زیاد، تشکر زیاد. چند مثال دیگه از یادم رفته است، یعنی که همین شعرهایی که من برای نوروز و واقعا نوروز برای من مثل مادر است، اینا در یک مقدسات میستن، در یک ردیف میستن. قریب 25 تا شعر دارم از نوروز و آرزو دارم که تا روزی که هستم نوروز را وصف کنم. سلامت باشید. تشکر زیاد، تشکر زیاد. چون گفتیم که نوروز جشن شادی است، جشن سرور است، جشن شعر است و جشن سرود هم هست. اینجا یک سرانده جوان پروینه سیف الله از انسامبل دولتی شش مقامی نزدیک کمیته تلویزیون و رادیو نزدیک حکومت جمهوری تاجیکستان میخواهند که با یک سرود مردم را تهنیت بگویند. مرحمت. مرحمت. یاری من رنجیده از من، یاری جانی یاری دری، یاری من رنجیده از من، یاری جانی یاری دری، بعد از این فهمیدم من زندگی تلخ است و شیرین، بعد از این فهمیدم من زندگی تلخ است و شیرین. به رفاقت به صداقت زندگی معنا ندارد، با همه دولت سعادت آدمی تنها ندارد. به رفاقت به صداقت زندگی معنا ندارد، با همه دولت سعادت آدمی تنها ندارد، با همه دولت سعادت آدمی تنها ندارد، با همه دولت سعادت آدمی تنها